رایز اسکول چې د علم نو خزانه ده دا د شعور د واقعیات او افسانه ده زکا په صفتی گویا نن چې دا ټول زمانه ده زکا په صفتی گویا نن چې دا ټول زمانه ده دا یو ځانګړی نام لري د علم پلار دا جوړوي سلیقې هم جوړوي ښه کردار دا یو ځانګړی جوڑوی سلیقی ہم جوڑوی کا کردار داد اخلاق و دو عذاب یو نموندہ داد اخلاق و دو عذاب یو نموندہ زکا پوسی پتی گویا ننچی دا ٹول زماندہ زکا پوسی پتی گویا ننچی دا ٹول زماندہ رائز اسکول چی دا علم نو خزاندہ داد شعور دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا تو خواہو شابانی کل منظر کاری گی یزر راکھن کے پیزا منز کی دغل کاری گی تو خواہو شابانی کل منظر کاری گی یزر راکھن کی پیزا منز کی دغل کاری گی با جوڑار دے پو کی رائز ناغی ندا با جوڑار دے پو کی رائز ناغی ندا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا رائز اسکول چی دا علم نو خزان دا داد شعور دا واقعات و افسان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا تمہیں پزڑ کی اسی تاہی رو لے نشم پنی ملار رائی زبری خود لے نشم تمہیں پزڑ کی اسی تاہی رو لے نشم پنی ملار رائی زبری خود لے نشم ستا سا تڑن ملکا شمو پروان دا ستا سا تڑن ملکا شمو پروان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا رائز اسکول چی دا علم نو خزان دا داد شعور دا واقعات و افسان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا رب دی آباز رتل سبانی غاڑی دعا لکا دنور روکانا ناما حبیبا داستا رب دی آباز رتل سبانی غاڑی دعا لکا دنور روکانا ناما حبیبا داستا تا صفت میں ہمیش پہ جبات رانا دا تا صفت میں ہمیش پہ جبات رانا دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا رائز اسکول چی دا علم نو خزان دا داد شعور دا واقعات و افسان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا زکا پو صفتی گویا ننچی دا ٹول زمان دا دا خپل نظم مڑان دی کی گی پو ویار دا دی رائز ایڈوکیشن اکیڈمی حنایت کلے بائی پاس باجور پو آواز دا سالار خان شاعر بشیر اللہ صبرانی پو فرمایش دا پرنسپل غلام حبیب صاحب دی رائز ایڈوکیشن اکیڈمی شیر زمان خان انجینئر حبیب اللہ عبدالواحد عمر حیات اسماعیل حرم رشید سیراج حقیار حضرت مولانا داود شاہ صاحب ارشد خان جلال الدین خان عبدالمنان محمد عرفان اسداللہ عبدالرحمن کفایت شاہ جاوید خان اور ڈاکٹر فضل سبحان السلام